50 languages. 76. 76. 76. Giving reasons. 2. إبداء الأسباب. 2. إبداء الأسباب. 2. Why didn't you come? لماذا لم تأتي؟ لماذا لم تأتي؟ I was ill. كنت مريضا. كنت مريضا. I didn't come because I was ill. أنا لم آتي لأني كنت مريضا. أنا لم أأتي لأني كنت مريضا. Why didn't she come? لماذا هي لم تأتي؟ لماذا هي لم تأتي؟ She was tired. كانت تعبانة. كانت تعبانة. She didn't come because she was tired. هي لم تأتي لأنها كانت تعبانة. هي لم تأتي لأنها كانت تعبانة. Why didn't he come? لماذا لم يأتي؟ لماذا لم يأتي؟ He wasn't interested. لم يكن عنده رغبة. لم يكن عنده رغبة. He didn't come because he wasn't interested. لم يأتي لأنه لم يكن عنده رغبة. لم يأتي لأنه لم يكن عنده رغبة. Why didn't you come? لماذا لم تأتوا؟ لماذا لم تأتوا؟ Our car is damaged. سيارتنا معطلة. سيارتنا متعطلة. We didn't come because our car is damaged. لم نأتي لأن سيارتنا معطلة. لم نأتي لأن سيارتنا متعطلة. Why didn't the people come? لماذا لم يأتي الناس؟ لماذا لم يأتي الناس؟ They missed the train. قد فاتهم موعد القطار. قد فاتهم موعد القطار. They didn't come because they missed the train. لم يأتوا لأن موعد القطار قد فاتهم. لم يأتوا لأن موعد القطار قد فاتهم. Why didn't you come? لماذا أنت لم تأتي؟ لماذا أنت لم تأتي؟ I was not allowed to. لم يسمح لي. لم يسمح لي. I didn't come because I was not allowed to. لم آتي لأني لم يسمح لي. لم أأتي لأني لم يسمح لي.